بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شمار جاور کجا ات؟ ما ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک ءَ ہو منی توار ءَ دلگوش ءَ، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان پہ شما سمبہینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ، ہو گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگی مئے پینل آپریٹر و کیپٹن خالد سہیل بلوچ، گوں مئے انجینئرنگ نگران نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور در شمئے کاپر، شمئے لوگ و شمئے ہنکین ءَ سر کنوک انت مراد علی مہر، وسیم اکرم، محمد الیاس، آصف مراد گوں سرجمیں ٹیم ءِ ہمراہی ءَ نگران انجینئر ابرار حسین انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی ہم دیوان ءِ توکا ما جستے آورتگ کہ قدرتی گیس ءِ مستریں ذخائر کہ آودا سک باز گیس ہستیں، آ کجام کجام ملکانی کرا انت؟ اے جستا پٹ و پول بکنے، مئے سرا راہی بکنے، اور کہ کجام کجام ملکاں و چنچو چنچو ٹریلین یا بلین یا ملین ءِ حساب انت، و اے چیزاں ہم شما نبشتہ کت دات کت کنے۔ مڑداراں، اے بوت مئے مروچیگیں جست۔ یک رندے پدا کہ قدرتی گیس گندے در کیتیں، قدرتی گیسانی گیشتریں ذخائر، گیشتریں مال کہ گیسانی در کیتیں، آ کجام کجام ملکاں در کیتیں؟ اے جست ءِ راستیں پسہ مارا پکار 03212551878 ءِ سرا۔ نوں ما کائیں چو دود ءَ پدا شمئے ہم ٹیلیفون ہوار کنگ باں و شمئے میسج ہم وانگ باں، جہد برجاہ آں و جہد کنیں کہ کم و کم کہ شمئے فرمائش ہم بدییں، بلے مرچیگیں فرمائش، ما دگہ جاگہے روگا اتیں، بلے دگہ وڑ بوت، بلے پدا ہم مرچی گپ جنیں کم کہ علم و زانت ءِ سفر ءِ بارہ ءَ۔ گوشن کہ انسانی زانت بزاں انٹیلیجنس یا فہم ءِ تا روچ ءِ مروچی دست کپتگیں تاریخ 10 و 12 ہزار سال ءَ کوہنتر انت و بلکنا کوہنتر نہ انت۔ ہما زانت یا فکر و فلسفہ کہ انسان و غیر انسان ءِ فرق و پیرا کنت، یا ہما کہ بنی آدم ءِ درجہ و مرتبت ءَ یا آئی ءِ پیدائشت ءَ و ہستی و نیستی ءِ باروا انت۔ و اے جہان یا آئی ءِ مدامی ئیں برجاہی ءَ یا فکر و حیال و آئی ءِ باروا پٹ و پول و جست و پرس ءِ تاریخ ہم کوہن نہ انت۔ و تاریخی دپتر کہ کوہنیں دمب، بہ بنت قبرستان و ادیرہ یا کہ کوہنیں بان و ماڑیانی نشان و ہستی ءِ گواہی ءَ یا بنی آدم ءِ جوڑ کتگیں ہاک و کلیں ازباب یا جنگی یا کہ شکاری ازباب ءِ شکل ءَ یا انسانانی اعضاہانی پرشت و پروش و آہانی باقیات یا آہانی نسبت کہ گوں بنی آدم ءِ زانتاں انت۔ و اے علم ہم سک کوہن نہ انت۔ و انسانی تاریخ ءَ بازیں قوم و راجاں و راجی دود و ربیدگی و علمی تکاں مزنیں دیمروی کتگ۔ ہزاراں سال ساری مصر ءِ فرعونانی بادشاہی و مزن مردی ءِ دوران ءَ مردگانی پہریزگ و آہانی نہ سڑگ ءِ درمان و دارو جنگ و آہاناں ماں اہراماں یا ادیرہاں ایر کنگ ءِ رپک و ہنر یا رپک و راہ سائنسی و علمی انت۔ بلے یا مصریانی ہما علم و زانت ءِ اے سفر فرعوناں رند تاں دیراں مہتل بوت و یک وہدے آہانی اے علم گار بوت و مردگانی درمان جنگ و چہ آہاں آ سڑگا چہ بہ بچاں، بہ پہریزاں و علم و زانت بزاں چینا ہم سر بوت و ہمے رنگا بازیں بازیں چیز بوتگاں کہ اے علم و زانت ءِ سفرا گوں ہوار انت۔ بلے مئے بانکیں سنگینیں گوہار ءَ مروچی مئے پل ءِ پشتا اتکگ ات، آئی ءَ پدا یک رندے ریکویسٹ کت کہ اے بنگپ و اے سرحال ءِ سرا گپ بجاں، بزاں کجامی ءَ، انچو کہ ما پیسرا بھی گوشتگ و انو ہم پدا اے بارہ گپ جنیں کہ مئے مروچیگیں بنگپ یک رندے پدا شمئے گوشگ ءِ پدا بانک ءَ گوشت کہ من نام ءَ مہ گوش، بلے بانکیں سنگینیں گوہارے، سنگینیں ماتے کہ آئی ءَ مارا گوانک کت، ٹیلیفون کت و آئی ءَ دیوان ہم دوست داشت و گوشتی کہ من سک دیریں شمارا گوش دارگا آں، بلے من ہچبر فون نہ کتا، مروچی ترا فون ہم کتا و اے بارہ ءَ گپ بجاں۔ جی ہو، آئی ءِ لوٹ ہمیش ات کہ نشہ مئے ورناہیں نودربراناں، اے اے بارہ تو گپ بجاں کہ ما وتی چکاں وانگ و زانگ ءِ نیمگا دیم دیاں، بلے اے وانگ و زانگ کم و بلکنا نشہ گیشتر ہیلدار بوگا ہاں۔ نوں اے بارہ تو چے گوشے؟ جی ہو، مئے ورنا یا راجے ہما ورناہانی بابتا کہ من چدو پیسر ہم گوشتگ ات او کہ ما آ ما اسکول و کالج و یونیورسٹیاں کہ وانگا انت و پدا ہوں نشہ ءِ سلیں نادراہی ءِ نیمگا روان انت و وانگجاہانی تہا ترا بازیں ورنا گندگا کیت کہ آ پان و گٹکا ورنت و مکتبا استاد وانینگا انت، ورناہیں نودربر نشتگ و چیروکائی پان وارت۔ اگاں یک نزانتکاریں، ناوانندہے بہ بی، بے علمے بہ بی، بے تعلیمے بہ بی، آ نشہ کنت، آئی ءِ واستہ انچو ملامتی نیست انت و آ انچو ملامت کنگ ہم نہ بیت انت۔ بلے یک نودربرے کہ آ بی اے یا کہ ایف اے یا ایم اے لیول ءَ انت، پدا ہمے نوجوان ہوں نشہ بکنت، گڑا سک باز ملامت بیت انت، سک باز ملامت بیت انت کہ آ سرپد و زانتکاریں ورناہے، بلے انگت ءَ نشہ ءِ نیمگا روت انت و اے پہ آئی عاقبت ءَ جوان نہ انت و مئے نودربر گیشتر گندگا کاینت کہ کسانیں نشہ کننت۔ پدا ہمے کسانیں کسانیں نشہاں مزنیں نشہ ءِ نیمگا بارت و اے پیما آ وتی باندات ءَ وت تہار کننت و مئے وانگجاہاں پروگرام و مراگش ہم بنت انت جتا جتاہیں بنگپانی سرا، بلے نشہ و آئی ءِ چاگردی و جسمانی تاوان ءِ بابت ءَ منی جندا و ہچبر ہاسیں دیوان نہ دیستا و من دلگوش ہم نہ بوتگاں۔ اگاں شما کسی ءَ دیستا و دیستا، باید ایش انت کہ اے بابت ءَ ہم گپ و تران بہ بیت۔ آنی بوہ زبادگ کتگ، صد آفرین انت ترا، یل کتہ تو نیم راہا۔ صد آفرین انت ترا، یل کتہ تو نیم راہا، زندگی تو چیا چش گوں مئے مرادہ کتہ۔ زندگی تو چیا چش گوں مئے مرادہ کتہ۔ بیچارگیں جنکے۔ گڑا ما اے فرمائشے اتکگ ات، مئے گلیں گوشداروکے ءَ، بلے آئی ءَ گوشت کہ منی نام ءَ مگر، منی نام ءَ ندر بکن، گڑا تئی نام ءَ ندر۔ اے جوانیں پربند کہ کجام انت؟ کجام انت؟ درد و غم ءِ دیارا بیچارگیں جنکے تئی نام ءَ ندریں و خاص کر تئی نام ءَ ندریں و تو اے گوش بدار و ملما ببو و دلا ہم وش ببو۔ ما دعا ہم کنیں کہ ہر نادراہی ہستیں و ہر بیماری ہستیں، اللہ آہانی تحت باہوٹی ءَ دور بکنت و آہانا پدا شر بکنت۔ جی، باز جوانیں پربندی ات و شمئے جند ءِ پسند لوٹ ءِ پدا و شما اشکت شمئے تب ملما بوتاں۔ گوشنت کہ انسان ءِ چم دنیا ءِ ہر چیزا گندیت، بلے اگاں ہمے چم ءِ تہا چیزے بہ کپیت، پوٹے بہ کپیت، یا کہ بروتیں داروکے، بوچکے یا بشلوکے، گڑا آئی ءَ آ پدا دیست نہ کنت و دگہ کسے آئی ءِ چم ءِ تہا چاریت و ہما زحمت دیوکیں چیزا کشیت کہ آ تکلیف مہ بیتیں۔ ہمے وڑا انسان دراہیں دنیا ءِ مردمانی عیباں و گندیت، بلے وتی جند ءِ عیباں بالکل نہ گندیت و کور انت۔ و اگاں دگہ مردمے تئی ہما عیباں ترا کہ پیش بداریت و آئی ءِ در کنگ ءِ جہد ءَ بکنت، ہما مردم تئی راستیں دوزواہ انت۔ اے گپ شمارا زانگی انت۔ و مئے بازیں گلیں گوشداروک انت و من زاناں مئے توار زاناں سر بوگا نہ انت یا ٹیلیفون شمئے لگگا نہ انت، بلے ما کائیں شمئے کلوہانی نیمگا۔ و مارا اے دمانا فون ہم کتگ شفیق حسین ءَ چہ بسولا، بسول کہنا و شفیق حسین تئی لک منتوار و تو لوٹے کتگ ات، بلے آ لوٹ منی موبائل ءِ توکا مان انت، بلے مئے سسٹم ءَ مان انت، پہلی لوٹیں و ہمے امید ءَ چہ پر امید کہ تو دلا نہ کنے۔ و چہ ہیالاں منی تو در نیائے۔ چہ ہیالاں منی تو در نیائے، ہر کجا ببے بس منی دل ءِ تہائے۔ باز جوان۔ و چہ ہیالاں منی تو در نیائے، ہر کجا ببے بس منی دل ءِ تہائے۔ یکیں گپا منی بس گوش بدار۔ یکیں گپا منی بس گوش بدار۔ کمکے صبر کن، شعرا وانی گڑا ترا ہوار کنی۔ و یکیں گپا منی بس گوش بدار۔ او منی چے گناہ انت تو بے وفائے، یکیں کولا بکن تو گوں منا، من تئی پاداں کپاں بس تو بیائے۔ پخے منا تو بل کہ من ہمے وڑا شر انت، تو میاری نئے تو گوں منا جتائے، من نزاناں تو چیا چشے۔ زہرا۔ اچھا، زہرا، زہرا۔ زہرا گوشگئے، زہرا گوشگئے، زہرا گوشگئے، نام یکے نے بلے مختلفیں وڑاں کسیں علاقہی گالبنداں گالوارا نام گرگ بیتیں۔ ٹیلیفون گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ سلام، محمد۔ جی، جی، محمد حسین، تئی کرا کاردامیانی ٹٹ و دامگانی ایشو است۔ محمد حسین نہ، محمد بخش قومی ہے۔ محمد بخش، محمد بخش، اگہ ما حسین پر کو، بلوچ پر کو، جان پر کو، دل پر کو، تو چیا زہر گرے؟ ہاں، چش کن شمئے زمانگ نماز ہے۔ مہربانی واجہ۔ جی، جی، مجتی دراہ سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، ما ہر وہد ہمے گپا جا۔ جی۔ جی، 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 بالکل۔ ما تئی گپ بلکنا سر کت اسٹیشن ڈائریکٹر ءَ، گڑا مئے مروچی کہ میٹنگ بوت نا۔ اشکنگا ئے؟ اشکنگا، کم اشکنگا کہ بس لیکن مرچی نیٹورک لگتا، ما یکے ما جتا جتا ہمشی تئی پروگرام ہمشی نیٹورک آنی آتکگا یعنی۔ بس ٹھیک ہے، تو جی، جی، تو وتی گپاں بجن دانکہ تئی مسئلہ حل بہ بیت تو پر رندا ما گوشیں۔ تئی گپ بہ بنت تو پدا رندا گڑا ما تئی مسئلہ آنی بارہ گپ جنیں۔ تو بگوش چے گوشگ لوٹے؟ باز باز مہربانی واجہ، مارا بھی انی زنڈیں مہنگائی ءَ گپتگ۔ زنڈیں مہنگائی ءَ۔ ہلو؟ جی، جی، گپ جن، تئی آواز پیداگیں۔ واجہ من گوشت تو زانے مارا انی واسے مزنیں مہنگائی ءَ گپتگ کہ مئے ریڑوانی گیس مرچاں بڑتگاں۔ جی، جی، بلے مرچاں ای ایشو حل بوتا، ای دگہ یک بیٹری کہتے انشاءاللہ لگی شر، بس لین استیں چارج کاں، اگر لین نیستیں شمسی سرا چارج بکاں، ای ہفتگ ہفتگی بالکل چلیتیں۔ اے بیٹری سرے نئے واجہ، اے ریڈوے مئے دستگے، اے دو گیس ریڈوے، پیسرا اے ریڈوے گیسانی قیمت 200 کلدار تا، مرچی ما شتگاں تمپا مئے خاص کر ہمے گیسان دے یا جوڑے گیس واجہ مرچی 205 کلدار لگتا مئے۔ نہ، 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 گیسا مزور ہے، ہمیں شر ما ہمیں ریڈیو ءَ بیار، ادا تربتا مستری ءِ کرا، مستری ءَ را بگو منا اے کس مہربانی کہ خبر باز آئیگا نام کہ کرا مہربانی واجہ تئی باز باز، نیٹورک خراب ہے، یعنی خبر آئیگا نیا۔ خبر آئیگا نیا، نیٹورک یعنی ایشو ہستے۔ محمد بخش قومی دلگوش گوما، یقیناً تو دلگوش ہے۔ محمد بخش قومی یکی وشے کہ زی لوٹی کتگ اتی کہ صحب سر پروگرام ٹیلیفون، اسٹیشن ڈائریکٹر چی گوں دزبندی ہمیشیں کہ ٹیلیفون سلسلہ ہی ہوار بکاں۔ بلے چوش کہ ما اے گپ جت مروچی میٹنگ بوت گڑا اے ایشو سرا گڑا اسٹیشن ڈائریکٹر گوشگا ات کہ فارمیٹ مئے پروگرامانی یکیں وڑ بوت نہ کن، پرچہ کہ ہرچ پروگرامے وتی یک فارمیٹے، وتی یک راہبندے اور اے اجازت ہم مارا برزی تکا نیستیں۔ او اے چیزا ما ترا ریفیوز و نہ کنیں، بلے ما کت نہ کنیں کہ مئے دست گوں سانکلا بندوک انت۔ جی، امید ہے کہ شما پوہ سرپد بوتے۔ او بہرحال صحب سر فارمیٹی ہمیشیں کہ اودا یکسانیت شکار مباں، یکیں وڑیں پروگرام مباں، ہرچ پروگرامے دگہ دگہ تامے بہ بی، دگہ دگہ چاشنی بہ بی، دگہ دگہ شیرکنی بہ بیتیں۔ امید ہے کہ شما دلان نہ کنے اور شما وتی بہرامندی اگر اجدری کنائینے، گڑا یک کلوہے یا ٹیکسٹے وتی ہما علاقہ توکا وانندے یا چی نوشتہ بکنائینے او دیم بدیے۔ اور دومی گپ مہنگائی ہے، گران بہائی و سک سودائی ہے کہ شما جنگ ہے، شما شے گیس نیاد ودتا۔ ای ایشو حل ہیں۔ ما وتی جندے منی ہمیں دو گیسی ریڈیو بوتا۔ من چارت کہ برے برے گیس کوٹا من بے حال باں، اچانک بندو بی ریڈیو، اے مسئلہ مایا ہن۔ نو من چون کیں، من زرتا ہمیں ریڈیو آورتا، ادا وتی انجینئر ءَ داتا، مئے وتی جندے انجینئر نذیر حسین ءَ را، نذیر حسین ءَ پدا ایشی ءَ را باقاعدہ یہ بیٹری جتا و یا ویئر جتگی چو موبائلانی وڑا چارج بی، موبائل چارجر ءَ لگیتے، ایشی ءَ من چارج دیں ہفتگ ہفتگے نہ کوٹاں، پدا ہفتگے چہ رند من گریں ہمیں ما بس یک چیزے حیال ہے کہ ہمیں لیٹوکیں دی لیٹوکے کہ روکو بی، گڑا ما ہمیں لیٹوکے ذریعہ زاننی کہ نوں چارج نزور ترانا، گڑا پدا ما ہمیں پدا چارج جائینی و شپا جائینی صحب سرا پدا ہفتگے واسطے چارج ہیں۔ و اے سلسلہ ہا دیر ہیں کہ گوما بس سے چار ماہ انت کہ ما اے چیزا را چلائینگا۔ منی ہمیں ہرچی بوتگا ہمیں خرچہ یکے۔ نوں شما ہم وتی ریڈیو بیارے بازارا، ہمیں مستری آنا بدیتی، مستری ہم کنگا ہاں، ترا بیٹری نیاد ہرچی بی، 200 بی، 300 بی، 400 بی، 500 بی، 1000 بی، بلے یک مشتا یک رندے بیتیں، پدا تا لانگ ٹائم ءَ، لانگ پیریڈ ءَ تو ایشی را کارمرز کت کنے، چہ جاہے کہ ترا گیس ءِ نقصان بہ بیتیں۔ و شمئے کلوہ نیاہگا ہاں، شمئے کلوہانی نیاہگ ءِ سبب من زاناں چی بوتا؟ جی۔ بلے۔ ہمے دابا مارا یات کنگے شمور ماڑا چی عیسیٰ مراد۔ یک پلے دلا چونے، دلا کسیا مپت روشن، روش کہ ترا وت دلے ہست۔ اچھا، گوشگیں کہ یکے من نہ سمجھگاں، مراد، مراد دل، عیسیٰ مراد دل پدا لکھتا یک پلے و دلا کسیاں و میم و پے لکھتا، نمازن شی چی وانا و روش ہم لکھتا، اے کجا زبان ہے کہ ترا وت دلے اس، یکے دلا مپروش منی اللہ، اچھا، مپروش ارا الگ الگ کتا۔ گوشی کسی دلا مپروش، بزاں یکے دلا توشے، بلے ماشا کسی دلا مپروش، پرچہ کہ ترا وت دلے ہستیں۔ و ہر کسی گونا مہر بکاں۔ گڑا تو یک شریں انسانے جوڑ بوگ لوٹے و کسی دلا مپروش۔ راست گوشے عیسیٰ مراد۔ اے جوانیں ہبرے، باز جوانیں گپے، باز بہترین ہبرے کہ اگن تو کسی دلا بپروشے، گڑا یقیناً تو وت بزان کہ ترا ہم یک دلے ہستیں۔ گڑا اے دمانا چہ مود ٹالیا، اے پربندے ہستیں، گوشیت چہ مود ٹالیا شاہ جان داؤد ء، گڑا پربند ء گوشداریں، شمئے کلانی نام ء ندریں۔ تنا وہد تک شمئے کلوہے بیتیں و شمئے فونے کہ کیتیں ہوار کنگ بی یا شمئے میسج کاہنتیں گڑا آ ہم ہوار کنگ بنتیں۔ شاہ جان داؤدی ء توار ء ڈولی بیگے جوانیں پربند شما اشکتنت۔ ما بچاراں کہ دین اسلام انسان ء نیک و تچکیں راہ ء نیمگا رہشونی ء کنت و ہر ہما کار کہ پہ بنی آدم و انسانی چاگرد ء واسطہ تاوان بار انت، آ کارا چہ اسلام بنی آدم ء را مکن کنت و نشہ یک سلیں و انسان کشیں چیزے۔ آ پہ بنی آدم ء باز تاوان انت، پہ چاگرد ء ہم تاوان انت۔ پمیشکا مارا گندگ ء کیت کہ نشہ حرام انت و چہ نشہ ء چہ وتارا بہ پہریز و ہمے سکین داتا کہ آ نشہ کنوکیں چیز، چہ جاہے کہ کسان بہ بیت یا مزن بہ بیت، ہرچ وڑینے بہ بیت، بلے نشہ مکن ات۔ یک ٹیلیفونے گوما جوڑے تا چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ کجا چے؟ ما سدرہ چہ بلیدہ کادگی رنا گپاں۔ جی، جی، سدرہ چہ بلیدہ گوما ہمراہداری کنگے۔ جی، سدرہ چی گوشگ لوٹے دیوانے توکا؟ تو مرچی نشہ سر سر عالی کتا۔ جی، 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 آؤ، آؤ، نشہ بتا تین تین کے دو کے تین۔ اندو ما پتا تا۔ انچی نے چوکن خاشی و پلا نا۔ چیز و پلا نا سامان و پلا تو نے ماتی شد کشتا گا۔ جی، ماتانی چیزاں ہم بہا کناں و ماتاں چہ زر ہم پچ گراں، پر جنگ و دعوا ہم کناں، ابید چہ ماتا چہ، بلکن دگران ہم نقصان تاوان بار کناں۔ ماتا لٹ بیچار کن زاو بعد مات شانت خدا کہ لا مات بیچارہ۔ جی، جی، راست۔ اچی نہ تو جنان گودام بہا کن، خرم بہا کن۔ باز افسوس ہے برے، باز افسوس ہے برے۔ باز افسوس ء ہبرے۔ جی سدرا، سلامت باتے، وش وش دل باتے، تی خاصیں پیغام ہمیشہ سر بوتاں۔ تو اے چیزا را، جی، تو مکن کنگا ئے، تو ہم ریڈیو گوشداروکے باز جوانیں رنگے ء، یقیناً تو ہم یک ماتی ئے، او تو ہم ماتی حساب ء گپ جت کہ چک انچوش سیاہ دل کتگاں، وتی ماتاناں، وتی کہول ء مردماناں، وتی گوہاراناں، بلکنا وتی جنین ء پچاں ہم بہا کناں۔ پہ نشہ ء ہاترا۔ اے یک ہرابیں علتے۔ مارا کلوہ راہی کتا، بلے ٹیلیفون پیداگیں، ما ہوار کنیں، ٹیلیفون ء گیشتر ترجیح دیں، پرچہ کہ ٹیلیفون انگت تک نیاتکگاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من مجیب چہ بل نگور، کپ کپا سلی بازارا۔ جی، جی، مجیب جان، تئی آواز ڈبل بوگا، ریفلیکٹ بوگا جگر۔ ریڈیو آواز بوت۔ جی، جی، کمکے دیما وتی ہما دگہ نیمگے بکن، بلکن شاید ریڈیو آواز ہم تو اش بکنے اور ریڈیو آواز پدا مارا میں تو سر مہ بیتیں، مائیکا چہ تئی موبائل اگا دور بہ بیتیں۔ جی، بگوش مجیب جان، چے گوشگ لوٹے دیوان تہا؟ جی سر، اچش کہ نشہ بابت تو کم بار گپ جا، بلے یک گپے کہ اگا منی گوشاں کن یا کہ تو انچو گوشت۔ گوشتی کہ قرآن پاک توکا حضرت محمد ء نبشتہ کتگ، اے گپا گیشی بی بار بکا پدا۔ نا، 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 قرآن توکا نا، بلکنا حدیثانی توکا نبشتہ ہیں، در نبی ء نبشتہ ہیں۔ جی سر، گڑا تئی دنتان و لیلے کدام دراڑے تو مانو چون بگنے؟ مانو چون بگنے؟ ما پیر ہیں نا نوں۔ بلے شما غلطیانی گرگا شما ہمودا چہ ماندیانے پیداگے۔ او شریانی بارا شما ہچ بر کسے میں ستا و گلا نہ کنے، میں توصیف ہم نہ کنے۔ چوشو کنے شما اے زمانگے خلاصہ۔ ہاں؟ جی، جی، بلے۔ لہتے مردم پدا ہستیں، اے گپانی بابت ء وت سرپد نہ انت، انچو کہ دگری دپا اشکناں، پدا نی گلڈاریں دیوانی چیزے کہ ہمے مثال ء دئیں۔ بالکل صحیح۔ نہ، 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 بالکل اے تئی شرتریں، بچا ما پیسرا بھی ہمے گپ گوشت۔ ما بچا پیسرا ہمے گپ گوشت کہ یک مردمے تئی ردی ء را گرگائیں، تئی ردی گروکیں مردم تئی دژمن نہ انت، تئی دوزواہیں۔ جی، بالکل، بالکل۔ بالکل، جی، جی۔ مردم، دوست و سنگت مردم حمایت۔ گڑا ہمائیں کہ تئی ردی ءَ گرگا ہیں کہ تو دا رد ئے، تو تچک بو بو، تو مادن راہ اختیار بکن۔ بلے بگوش دیوان تو کہ تو چے دانک گوشے؟ جی سر، مرچی چوش کہ میان استمانی تکا صبر و برداشت مئے ہیالا روچ دارگ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ بہتر ہمیشہ کہ ہمے بابت تو سرحال بکتیں بلے۔ جی ہاں، نہ، نہ، لازم نہ ہے، لازم نہ ہے، لازم نہ ہے۔ سہب سرا مئے بگر دیوان برجاہ انت۔ او اے بارہ ہمارا معلومداری شمارا لازمیت دیگی انت، بلے من نیوز تو کہاں نوشتہ کتا کہ صبر و اوپار کشی، صبر و اوپار یک بلاہیں چیزے۔ او مردم تو کہ صبر و اوپار کے بہ بیتیں، یقیناً دیمروی کاں، آ دیمروی راجانی گوما ہمکوپگ بیتیں۔ او بلے اے بارہ مارا یک خاصیں گوہاریا لوٹ کتگا، پمیشکا ما یہ دل پروشگے، پروشت نہ کت۔ جی سر، ما مرچی زیادہ گپ جنگ نہ لوٹاں کہ ما کہ گوما گپ کوشاں، کلا گائیں، کل نلی گپا۔ ہاں، کل۔ آبو گلے پربندے اتر عارفا گوشتا کہ اے نگاہانی زبان انت کہ ہمکا پہ نئیں، مہر بندیگ کہ منی سینگ ءِ گکا پہ نئیں، ندر پہ تئی و تمامیں ریڈیو کارندہ، انجینئر ٹیم و گوشداروکانی ناما۔ کمکے برے وش گٹی ءَ بگوشے۔ تری گاڑی ہمیشہ۔ کل نئی نا۔ ٹھیک، ٹھیک۔ سلامت بات۔ شیطانی کنگ ءَ۔ گوشی سارے گاما پادا نیسا۔ من نزانی وشی بگوشی، گوشی کلگ میلگا، پدا شی سارے گاما پادا نیسا۔ نو من نزانی ای چی ہیت۔ مہر جان مہر تئی لگ منت وار انور جان۔ اے ٹیم کہاں؟ اے ٹیم آہگی ٹیم، بلے جلدی بگوش، جلدی بگوش۔ نہ لگی، برے برے ادا ما اصلا، ما کی پوائنٹ یا نشتگیں، ما ریڈ زون یا نشتگیں، ادا ایشو ہستیں۔ قصور شمے نہ، قصور اے جاگہ۔ پی ٹی سی ایل شر بی، گڑا من یلا شر بی، بلے پی ٹی سی ایل درخواست داتا، تو زانے کہ سستاں۔ نہ بگوش جلدی جگر۔ جلدی بگوش، تو نشہ بارا بانک ماتے گپ ہے نا؟ جی، جی۔ جی، ما بچاریں یک بزگیں ماتے، یک بزگیں پتے وت ہچ نہ وارت، وتی سرجمیں واہگ و واہشت ہمے ہاترا کشی دانکہ چار پیسہ بہ بچی، وتی چکے واسطہ وانگ ءَ دراجیں کہ یک بوانی و آؤکیں باندات رژنا و شاہگان بہ بیت۔ بلے چکے روتیں دگہ جاگے وانگ ءِ واسطہ مات پتانی سرجمیں تکلیفیں فراموش کن و ہمے مات پتانی داتگیں زراں نشہ وڑیں انچیں سلیں کارے ءَ جن کہ آیانی سجہیں تکلیفی و مصیبتاں ہچ مان نیاریت۔ باید کہ ما چو مکناں کہ مات و پتی عذاب کٹاں، اے دنیا عذابیاں کشاں، مارا چار پیسہ دیاں پہ وانگ ءِ واسطہ، ما آیانی پیسہاں زوال مکناں۔ بلے، بلے، صحیح گوشے، لک منتوار۔ باز جوان۔ ما یک جستے کتگ، بلے جستا باندا پدا ما ایر کنیں۔ من یلا آئی واسطہ وہد ہم پش نکا، درمیان بجلی ہم شتاں، پدا شمئے ٹیلیفون ہم نہ لگتگاں۔ 6 منٹ پش کپتاں، مہر جان مہر، ملک جان مارا گوشدارگاں چہ سری کلگا، شمئے ہم لک منتوار۔ ہمے دابا ساجدہ الہی چہ دشت ڈڈے ءَ مارا گوشدارگا انت۔ ساجدہ الہی تئی ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ ہمے دابا مارا یات کنگا انت، گوشی سر جی من دروشم چہ بلیدہ ءَ چہ، او سلام پہ ہوا بلوچ ءَ او بانی بلوچ ءَ را، بلے ٹیلیفون اے ساعت ءَ پیداگیں، جی آئی ءَ را ہوار کنیں گوں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی سر جی۔ جی، جی، بگوش جلدی چے گوشگ لوٹے؟ وہد سک کم ہے۔ مقابلہ سخت۔ جی، ما جنگا ہوں بلے نہ لگا۔ ہاں، ہاں، ما جنے، بگوشی۔ جی سر، ما یک دو بندی گل بگوشاں۔ دو بند تہنا بگو، دو بند۔ مانی بیلی ممونجاں مولمیا، توا تو گیر کائے مردمیا۔ سر جی سلامت باتے۔ وش و وش دل باتے، سلامت باتے۔ ہمے دابا گڑا ما رویں اکبر آواران پیراندرا ہم گوشداریں، شمئے گوشانی ندرے کنیں۔ السلام علیکم، منی پلیں چاروک و گوشداروکاں، اللہ شمارا مدام وش و سلامت کن۔ اچ منی اکبر آواران پیراندر والائے نیمگا پرمہریں سلام شمارا سر بنت و برسنت۔ شمئے چینل منا سک دوست و پسند بی، من مدام شمئے چینل ءَ چاروک و رہچاراں۔ اچ منی طرف ءَ منی اشکنوک و گوشداروکاں درستاناں لک لک سلام برسیت۔ اللہ مدام شمارا وش و سلامت کنت و امروز ءِ بہاراں بات ات، گم و گڑتی ہچبر مگندات انت۔ بلے من یک سوتے پسند کنیں، سبزل سامگی ءِ توارا، شاہرخ ایرانی ءَ کہ مرو منی دل ءِ بند زہیر منا نیلاں۔ لاڑے لاڑے لاڑے، لاڑے لاڑے لاڑے، مرو منی دل ءِ بند زہیر منا نیلاں، مرو منی دل ءِ بند زہیر منا نیلاں۔ ہلے کائے تہ ہوشتے، منی دل دوستیں مرو منی دل بند، زہیر منا نیلاں۔ لڑے لڑے لاڑے، لڑے لڑے لاڑے، مرو منی دل بند، زہیر منا نیلاں۔ زہیر منا نیلاں، اے پربند باز جوانیں پربندے، بلے ٹیلیفون اتکا، آئی ءَ را ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، تئی آواز نہ آگت، وہد ہم کمیں، پمیشکا من تئی ٹیلیفون کت کٹ۔ مئے بازیں گلیں گوشداروکاں کہ آہاں مارا کلوہ راہی کتا، سلام گوشیں کہ ناکو جان من اقرا جی، اقرا اللہ ترا بیاری۔ او تو شے کہ دیوان ءَ ما گوش دارگا، مارا دوست ہم بوگا، فرمائشی سلیم ءِ توار کتا، سلیم بلوچ ءِ، بلے ما پر کت بنداتا۔ من یلہ یک فرمائشی ہم تیاریں، من زاناں کیا کتگا، مجیب نادل ءَ۔ تیاریں خالد؟ عارف بلوچ ءِ آہو گلے پر بندتا، من نزاناں کجام منی ذہن ءَ شت۔ رخسار دشتی چہ بل نگورا چی گوشیں کہ ڈاکٹر قدیر صاحب چون ئے تو، پروگرام سک باز وشیں۔ تئی لک لک منتوار دیوان دوست دارگ گوش دارگے۔ ہمے دابا اورماڑا چی عیسیٰ مراد ہم اتکا دیوان ءَ گوش داری تو، مارا مئے گوما ہمراہ داری کن۔ منی ریڈیو ءَ ہنچو نہ کنے گوں۔ بلے کنی نی گوں، بلے من چون دیمے دیم کنی نی دگہ چون بگی، اے کارا من بالکل کنی۔ مارا یات کنگے، گوشیں کہ مہران رضا بالگتری چہ تربت ءَ چہ دیوان ءَ دوست دارگے لک منتوار۔ و ہمے دابا، جی، شو کلانی گوں دل ءِ جہلانکا منتوار، شم پیغام نوں آہانا اور نوں منا سر بوانا لیٹ بوتگاں، ایشی سبب ایشیں کہ مئے کرا نیٹ ورک نہ بوتگ و شتگاں۔ و گلزمین دشتی گوشیں کہ نشہ ہما بیکاریں علت انت کہ وہدے کہ بنی آدم ءَ را گور جنت یا کہ مردم آئی ءِ زدا بہ کپیتیں، گڑا دگنیا ءِ بدتریں مردم چہ یکے ہمے نشہ کنوک بیتیں، چیا کہ آئی ءَ را، یا آئی ءَ را کس انسانے نہ لیکیتیں۔ اگاں آ انسانے بوتیں، گڑا آئی ءَ را وتی بے بہائیں جان ءِ پرواہ بوتگ ءَ۔ انور ایرونکی تئی لک منتوار، بلے نوں وہد بوتا ہلاس، 2 منٹ ءَ پشکپتگاں، اے پربندے نیمگا رویں۔ لوٹیں چہ شما چی ہمے امید ءَ چی پر امید کہ شما دلا نہ کنے، شما کلوہ کہ نیتکگاں یا کہ شما میسج فون کہ گرگ نہ بوتگاں، من برال پہلی لوٹیں۔ گوشداریں پربندا۔